السلام علیکم گلیں گوشداروکاں، ما شمارا وتی چینل چرے توار توکا وش اتک کناں۔ امید کناں شما دعائیں کل جوڑ وش و سلامتیں۔ او اللہ تعالی من مدام ہمے امیدا کناں۔ ما اتکاں وتی چینل چرے توار توکا، شما گلیں گوشداروکاں منی چینلا سبسکرائب بکنیں او نوکیں ویڈیو چارگ واسطہ او الما گھنٹی بٹنا بجنیں۔ ما شمارا وتی چینل چرے توار توکا وش اتک کناں۔ ما مرچی پدا یک برے اتکاں یک نوکیں موضوعی دیمگا کہ آ موضوع چو اے وڑا ایں۔ آ موضوع شما واسطہ ما آرتا و بلائیں سرپدی یے، بلائیں شما آئی ءَ چہ فائدگے حاصل کت کنیں۔ آ موضوع چو اے وڑا ایں کہ نیشنل بینک NBP اسٹوڈنٹ لون اسکیم 2022، یعنی کہ نیشنل بینک کا حکومت پاکستان طرفا چہ نیشنل بینک کا 2022 ءَ یک لون اسکیمے جاری کتا۔ آ لون اسکیم ہما مردماں وام داں کہ آ اسٹوڈنٹاں، یعنی کہ آ وانگایاں، وانوکاں، آیاں وام داں۔ آ لون اسکیم توکا ہما مردمانا وام رسی کہ آ وانوکاں۔ نوں ما کائیں کہ لون اسکیم شرط و شوابط چے واں کہ چے وڑا آ مردماں وام داں، چے وڑا مردم آئی ءَ چہ فائدگ حاصل کت کناں۔ آ چو اے وڑا ایں، اسٹوڈنٹ لون 2022۔ آ وام دائی ڈیٹیل چو اے وڑا ایں۔ ڈیٹیل اباؤٹ NBP اسٹوڈنٹ لون 2022۔ کنٹری پاکستان ایں، کیٹیگری میرٹ بیس ایں، degree level bachelor, MA simple, master and PhD ایں۔ او آئی ءِ اپلیکیشن ڈیڈ لائن ایں، یعنی کہ فارمانی جمع کنگ ءِ آخری تاریخ یہ 2022، 29 تاریخ ہپت ماہ 2022 ایں۔ اے تاریخ ءَ چہ مردم فارما جمع کت کناں، ایشی ءَ چہ پد کس فارما جمع کت نہ کنت، پرچا کہ آئی ءِ سسٹم کلوز بی۔ NBP اسٹوڈنٹ لون اسکیم 2022، سو جو ہما اسٹوڈنٹاں وام داں کہ آ 14 پاس آیانی عمر 21 سال بہ بی و 16 پاس آیانی عمر 31 سال بہ بی و آیاں PhD کتا آیانی عمر بہ بی 36 سال و آیانی مارک بہ باں 70%۔ یعنی کہ 70% ءَ چہ کم آئی بہ باں، آیانی فارم جمع نہ بی۔ ہما مردماں وام داں۔ او دیمترا یعنی کہ شمارا وتی ہما ڈاکومنٹس جو استاں، ہما ڈاکومنٹسانی سٹے سٹے کشگی اوں، فوٹو جنگی اوں، NIC کاپی جنگی اوں، 70 گریڈ افسری کرا اٹیسٹ کنگی اوں، پدا چالان زورگی، چالان آئی ءَ فل کنگی۔ او ہر کہ گورنمنٹ ملازمیں یا سیمی گورنمنٹ ملازمیں، ہمایانی تھرو ءَ چہ اپلائی کت کن۔ او ہمے سسٹم شمارا کنگی ایں۔ او approved subject for NBP loan scheme, engineering, electronics O oil, gas, petrol, chemical technology, agriculture, medicine, physics, chemistry, biology, molecular biology, genetic, mathematics, other natural science, دعوہ اینڈ اسلامک جورسپروڈنس، LLB، LLM، شریعہ، سیریا، computer science, information system and technology including hardware, economics, statistics and econometrics, business management science, commerce، اشانی توکا آنی سبجیکٹ ہمے ہمے بہ باں۔ انسٹیٹیوٹ فارمیلٹیز، او ہما ادارے فارمیلٹیز چے واں، آ اے وڑایاں۔ او شما گندگا ایں ادا۔ اے وڑایاں۔ او اے فارم ڈاؤنلوڈ کنگ بی ادا، اے فارم ڈاؤنلوڈ کنگ بی، کلک ہیئر لکھتا، او list of approved college universities آئی ادا ڈاؤنلوڈ کنگ بی، او ایڈورٹائزمنٹ آئی ادا ڈاؤنلوڈ کنگ بی، او detail about student loan scheme ادا ڈاؤنلوڈ کنگ بی، او candidate who already secured this loan آ ادا ڈاؤنلوڈ کنگ بی۔ اور پاکستان میں تعلیمی سال 2021-2020 اور 2022-2021 کے لیے اسٹوڈنٹ لون اسکیم، اے پوریں اسٹوڈنٹس تا یک لون اسکیم اے۔ اشی توکا شما گندگا ایں، اے وڑا واضح ایں، 29 تاریخ کاغذانی آخری تاریخ جمع کنگ تاریخ ایں، اشی چہ فائدگ چست بکن، کجام مردم فائدگ چست کن کہ آئی 14 ونتا و آئی 16 ونتا یا آئی PhD کتا و آئی نمبر 70% ءَ کم نہ آں، ہمایانی مردمانی فارم جمع کنگ باں و 29 تاریخ فارمانی آخری جمع کنگ تاریخ ایں۔ و آئی سائٹ اسیں nbp.com/pk اسٹوڈنٹ لون، آئی سائٹ ایں۔ کوشش کنیں بروز جمعہ 20 29 جولائی آئی آخری تاریخیں، وتی فارما جمع کنیں۔ او آئی چالان کجا کنگ باں؟ آئی چالان الائیڈ بینک ءَ کنگ بی، ایم سی بی ءَ کنگ بی، you be L ءَ کنگ بی، ایچ بی ایل ءَ کنگ بی، این بی پی ءَ کنگ بی، اے چالان ادا چہ کنگ باں۔ او ہما کہ شمارا من پیش داشتگ اتاں، اودا چہ آئی ءِ چالان ڈاؤنلوڈ کنگ بی، ہمودا کلک ہیئر لکھتگ، آئی چالان ڈاؤنلوڈ کنگ بی۔ و ما شمئے کلانی منتواراں کہ شما منی ویڈیو چارے و گیشتریں ویڈیوانی چارگ واسطہ منی چینل چرے توارا سبسکرائب کنیں و گھنٹی بٹن جنگا مہ بلیں۔ انشاءاللہ من امید کناں شما کل مارا ناامید نہ کنیں۔